حضرت عبداللہ ابن مسعود فرمیندن، ایں کنے پہلے تاں ساݙی جرات ہی نہ تھیندی ہئی جو اساں ونڄ کے مطاف اچ نفل پڑھوں ہا، اتھاں ونڄ کے ٻہوں ہا۔ جݙاں حضرت عمر مسلمان تھئے، پھر ساݙی جیلے دل آہدی ہئی، نفل وی پڑھدے ہاسے اور اپݨے حلقے بݨا کے اتھاں ٻہندے وی ہاسے۔ حضرت عمر دے مسلمان ہووݨ دا ہک فائدہ اے تھیا جو صحابہ کرام کوں ہݨ گویا کہ کھلی چھٹی مل ڳئی۔ مشرکین مکہ دی جرات نہیں جو ہݨ صحابہ کوں مسجد حرام کنے روک سڳے۔ چلدیں چلدیں جملہ میکوں یاد آ ڳئے، اڳے وی تہاکوں سݨیندا رہنداں۔ اور ابن ماجہ دے اندر تے حدیث موجود ہے کہ حضرت جبریل علیہ السلام، جݙݨ حضرت عمر مسلمان تھئے، حضرت جبریل علیہ السلام تشریف گھن آئن، عرض کیتے نے میݙے آقا صلی اللہ علیہ وسلم کوں، اللہ دے پاک پیغمبر، حضرت عمر مسلمان ہو ڳئے، ظاہر ہے تساں وی خوش، صحابہ وی خوش، مرد تے عورتاں مسلمان سارے خوش، صرف تساں خوش نہیں وے، بلکہ آسمانیں تے فرشتے بھی خوش ہن۔ ہݨ ٻیا جملہ چا آکھوں، زمین دے اتے صحابہ خوشیاں پئے منیندن، آسمانیں دے اتے فرشتے خوشیاں پئے منیندن، حضرت عمر دے مسلمان تھیوݨ دے نال۔ تے اڳے تہاکوں میں سݨائے می، ابوالکلام آزاد رحمت اللہ علیہ نے لکھے کہ جݙݨ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے اتے حملہ کیتا ڳیا ہا، حضرت زخمی تھئے ہن۔ تے معلوم ایویں تھیندا ہا، پوری خلافت زخمی ہو ڳئی ہے، پورا مدینہ زخمی ہو ڳئے۔ اتے جیڑھے ویلے حضرت عمر دا انتقال ہوئے، وفات ہو ڳئی ہے، اوں ویلے سارے یتیم، اوں ویلے سارے ٻڈھڑے، کمزور، اپاہج، لولھے، لنگڑے، نابینے، ظاہر ڳالھ ہے کہ جنہیں دی حضرت عمر سئیں بیت المال اچوں کفالت کریندے ہن غریبیں دی، سارے کٹھے تھی ڳئے اور انہیں آن کے جملہ آکھیا، ما مات امیر المومنین بل مات ابونا۔ اڄ امیر المومنین فوت نہیں ہویا، اڄ امیر المومنین فوت نہیں ہویا، ساݙا ابا فوت تھی ڳئے۔ اے تے جملہ لکھیا ابوالکلام آزاد نے۔ سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ دا جملہ سݨو۔ سید عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ فرمیندن، عام عادت ہے، جے اگر بیٹا فوت تھیوے تے پیو روندے، جے پیو فوت تھیوے بیٹا روندے، چلو میاں پتر روندے، دھیریں روندن۔ جے اگر خاوند فوت تھیوے، شوہر فوت تھیوے، بیوی روندی ہے، پیر فوت تھیوے، مرید روندن، استاد فوت تھیوے تے ظاہر ہے شاگرد روندن۔ اسی طرح تے اتے توجہ کرو، شاہ صاحب فرمیندن کہ میݙے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، او میݙے ساتھیو، جݙݨ حضرت عمر فوت تھیسی، اوندے اتے اسلام روسی۔